Bonjour tout le monde. Aujourd'hui, on va attaquer le chapitre lipides. Donc, comme vous savez tous, les lipides sont des molécules organiques qui contiennent des, des atomes d'hydrogène et de carbone qui sont insolubles dans l'eau, les pots, et solubles dans les solvants organiques apolaires, بحال les détergents اللي كنستعملو في التنظيف. La spécificité des lipides, ce sont des molécules organiques فيهم carbone, hydrogène, oxygène. بالضرورة فيهم هاد les trois, mais parfois كيكون فيهم plus d'autres atomes. Ils sont caractérisés par la présence de la molécule dans la molécule d'au moins un acide gras ou une chaîne grasse. Un acide gras هو une molécule اللي كيكون فيها في l'extrémité ديالها un groupe carboxyle COH, et une chaîne grasse واحد chaîne aliphatique فيها بحال دي ميثيل فيها CH3, une répétition de CH3. Ils sont rattachés au terme lipide en raison de leur insolubilité dans l'eau. حيث بما انهم insolubles داكشي اش كنسموه ليبيد. وعندنا le cholestérol, les stéroïdes, le vitamine T, هادو قالك sont des dérivés polyisoprèniques. On va voir tous شنو هي polyisoprènique. Donc خصكم تعرفوا بان لي ليبيد كاين عندهم deux grandes catégories. واحدة ليبيد à base d'acide gras, هادي اللي كيتسموا ليبيد فري، وهادو à base d'isoprène. L'isoprène واحد molécule organique كطرى لا بوليميريزاسيون، يعني كتولي على puissance 1 وكتعطينا دي ليبيد بحال هادو. كاين لي تيربرين قالك يقدروا يكونوا سيكليك ولا لينيير بحال لي ستيرويد، وكاين لي ستيرول اللي كيكونوا دايما سيكليزي بحال الكوليسترول، هادو نشوفهم ابري. دونك وهادو براسهم لي ليبيد à base d'acide gras، فيهم لي زاسيد غرا بوحدهم، وفيهم لي ليبيد سامبل اللي كيكونوا كومبوزي d'atomes d'hydrogène, carbone et oxygène. وهاد لي ليبيد كومبلكس كتكون زايده فيهم des atomes وحدين اخرين بحال الفوسفات ولا لازوت. On revient au cours. Donc عندنا هنايا le rôle biologique ديالهم. Les lipides représentent environ 20% du poids du corps. 20%, c'est un pourcentage très important. Ils sont une réserve énergétique mobilisable. واحد réserve اللي نقدروا نستعملوها اي وقيته، حيث ان 1 غرام de lipides كيعطينا 9 كيلو كالوري. سي بور سولا الناس اللي كيديروا سبور باش ياخدوا une joule ATP كيحرقوا لي غريس لي ليبيد. تقدر تحرق لي الجليسيد تما، c'est une réserve énergétique. Donc قالك ils ont un rôle aussi de précurseur كيعطونا لي ستيرويد. هادو sont des lipides ولكن عندهم fonction ديال هرمون de vitamines بحال فيتامين T et les prostaglandines. Les prostaglandines sont des lipides اللي كيعاونوا quelques muscles، دوك لي ميسكل رقاق بحال لي ميسكل ديال لي زانتيستان، لي ميسكل ديال لي توريس الرحم، ولا لي ميسكل ديال دوك لي فيسو الاوعيه الدمويه، كيعاونوهم في ديك لا كاباسيتي ديال التقلص ولا التمدد. وكاين قالك دو اسيد غرا بولي انساتوري. ملي كنقولوا اسيد غرا انساتوري يعني فيه دوبل ليزون، ملي كنقولوا بولي انساتوري فيه au moins deux double liaisons، يعني من جوج للفوق. قالك sont des facteurs nutritionnels essentiels car ne sont pas synthétisés par le corps et doivent lui être apportés par l'alimentation. Donc ce sont des acides gras indispensables. Je pense déjà سمعتوا هذا le mot indispensable d'autres cours. indispensable كتعني واحد الحاجه اللي كيحتاجها لو كور ديالنا ولكن ما كيقدرش يسينثيزيها. وكاين دو كا ديال لي اسيد غرا، لينولييك والاسيد لينولينيك. هاد لي دو كيحتاجهم لو كور ديالنا ولكن ما كيقدرش ينتجهم، دونك كنجيبوهم غير من l'alimentation. قالك لي ممبران سيلولار ont une structure lipidique. لي ممبران ديالنا ولا ديال لي زانيمو مكونين من سميتو une chaîne lipidique. ها هي لا ممبران، لا باروا، لو باروا. tout ce qui est en rouge sont des lipides. دونك راه عندهم حتى واحد لو رول ديال رول ستركتورال. اوسي هنايا بانت لي واحد الحاجه ما قلتهاش لكم، ها هما لي زاسيد غرا ديما عندهم واحد لاشين راديكال بحال اللي عند لي زاسيد اميني كي شونج دان اسيد ان اوتر. وهنا
le groupe carboxyle. Tous les acides gras عندهم le groupe carboxyle. داكشي اش كيتسموا acide. Parfois كنلقاو des acides اللي عندهم plus qu'un acide gras, plus qu'un groupe carboxyle يعني عندهم جوج مثلا. Donc, et les plaques d'athérome constituées de dépôts lipidiques entraînent le durcissement des artères. هاد les plaques d'athérome تا هما دي ليبيد اللي كيعاونونا في تقوية الشرايين. انا نوريها لكم هنا. بحال دابا هذا سي ان فيسو ولا سي ان ارتير. يبان لكم هنا في الباروا ديالو ولا الممبران كاين واحد لاكوش ليبيديك. هادو هما دوك لي بلاك داثيروم كيعاونوا في التقويه ديال هاد الغشاء هادي. مي الا تزادوا اكثر من القياس يديروا لنا يضيقوا على هاد لارتير ويكون عندنا بحال واحد بحال داك لا سيكسيون ولا داك القطر ديال لارتير ينقص ويخلق لنا واحد المشاكل في لا سيركولاسيون دو سون. اوكي نشوفوا دابا لي زاسيد